أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مشاهدينا الكرام ومتابعينا الأكارم، أهلا وسهلا ومرحبا بكم في استوديو قناة ماجل تيفي. معنا ضيفان عزيزان على قلوبنا وعلى الطريقة المريدية، والضيف الأول هو أستاذ كبير في جامعة الزيتونة بتونس، نرحب بهما بالبيت الخديم ونقول لهما يا خير ضيف أتى بالبشر والمدد، أهلا وسهلا وترحبا بلا عدد. ولا نطيل أكثر، سنحيل الكلمة على الأستاذ الزيتوني الأستاذ الدكتور رمضان برهومي، ونقول له أستاذ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أزكى وأشرف المرسلين وعلى أصحابه وأتباعه رضوانه عليهم إلى قيام الساعة، وعلى أوليائه الصالحين خديم الله على رأسهم في مدينة طوبى. ما شاء الله، شكرا، تشرفنا كثيرا بحضورك معنا. السلام عليكم حضرة الأستاذ الكريم. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. تشرفنا كثيرا بحضورك معنا في هذا اليوم المبارك. الشرف كله لنا سيدي الكريم. ما شاء الله، شكرا. سنبدأ مع أستاذ الدكتور رمضان البرهومي، وهو كما قلت لكم سابقا أستاذ في جامعة الزيتونة بتونس، وهو جاء إذن من تونس لينضم إلينا في هذا اليوم المبارك. سنطرح عليه السؤال الأول. حضرة الدكتور، هل من الممكن أن تحدثونا قليلا عن المريدية؟ طبعا الحديث عن المريدية في زخم التنوع الصوفي والطرق في العالم اليوم يطرح تحديا مهما بالنسبة للمسلمين، ولذلك أنا قبلت هذه الدعوة الكريمة من طلبتي من المريديين في الجامعة التونسية ومن المريديين أيضا في طوبى الطيبة، لأقف على ما يمكن أن يرقى به الاهتمام بالمريدية عن الطرق الأخرى. فتبين لنا حقيقة من خلال بعض الدراسات، بعض الكتب التي طلعت عليها، ولا يخفى عنكم أن المريدية تحتاج إلى توسع، إلى انتشار أكبر، وإلى عمل أوسع وأضخم في العالم العربي، في إفريقيا وخارج إفريقيا وفي أوروبا أيضا. وبالمناسبة معنا طبعا الدكتور كريم إفراق، وهو من الأسماء المهمة في فرنسا وفي أوروبا المشتغلين على دراسات الفكر الإسلامي فيما يسمى بالإسلامولوجيا، هكذا بالمفردة الفرنسية إسلامولوج. أعتقد أن الحديث عن المريدية هو حديث عن رؤية في فلسفة التصوف بما يتجاوز الطرقية والطقوس، حصر العبادة في مجرد الزهد على صورته التقليدية، إلى بناء صورة للإنسان تجمع بين العبادة وبين العمل وبين التربية، وهذا مهم جدا. التصوف يحتاج إلى تجديد في هذا السياق، وأعتقد أن الخديم أحمد بومبا هو من الأسماء، وهو الاسم الآن المتربع في الطرق الصوفية على الجمع بين شروط الاستخلاف بالمعنى الإيجابي والقرب من الله سبحانه وتعالى عبر العلم وعبر العمل النافع وعبر التربية همة الإنسان في هذا الكون. وأعتقد أن طوبى هي نموذج الآن، هي مثال سيكون بكم إن شاء الله بالمستقبل الصورة الأرقى، المدينة الفاضلة بين هلالين نقول ذلك في هذا العالم الإسلامي، لأنها مدينة تبنى على قيمة المحبة لمولانا وتبنى على قيمة الخير للبشرية وللإنسانية عامة. فهي الطريقة الطريق الذي لا يميز بين الجيلانية وبين القادرية وبين الشاذلية. ونحن لنا تاريخ طويل في علاقة بتونس وبالقيروان، في علاقة بالسنغال، وفي علاقة بالمريدية، لأن ابن أبي زيد القيرواني كما تعلمون هو سند من الأسانيد التي اشتغلت عليها مؤلفات الشيخ
أحمد بامبا. شكرا لكم على هذه الاستضافة الطيبة، وأعتقد أن أمامنا مسؤوليات أكاديمية وعلمية مهمة في علاقة بالاشتغال على الطريق وعلى مؤلفات مولانا وتقديمها للعالم الإسلامي، لأنه فيها مضامين التجديد والإصلاح ومجاوزة التصوف في صورته التقليدية. ما شاء الله. شكرا لك دكتور، شكرا لك. شكرا لك على هذه الإجابة الطيبة التي توحي كثيرا على أن لديكم معرفة كثيرة في المريدية. السؤال نفسه نطرح على الدكتور عبد الكريم، ولكنه سيجيب بالفرنسية إن شاء الله تعالى. حضرة الدكتور، ما هي إجابتك؟ بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، ونحن معهم إن شاء الله إلى يوم الدين. Tout d'abord, juste avant de répondre à votre question, et je me permets de répondre en français, c'est pour s'adresser au public francophone. Je viens moi-même de Paris et je souhaite que ce message arrive dans toute la France et dans tout l'espace francophone à l'international. Et juste donc de répondre à cette question, je voudrais d'abord dire tous mes remerciements, parce que jusqu'à cet instant même, je n'ai pas eu l'occasion de dire mes remerciements aux organisateurs de cet événement majeur, le Grand Magal. Et j'avoue que c'est la toute première fois que je viens ici au Sénégal, à Touba, pour assister à cet événement juste extraordinaire. Pourquoi extraordinaire? Parce que de vide homme, je dirais même, et sans exagérer, qu'on n'a jamais vu un événement soufi de cette dimension-là. Bien sûr qu'il y a des événements majeurs à travers le monde, notamment dans l'espace soufi, mais un événement de cette nature et de cette dimension, ici même à Touba, c'est juste exceptionnel. C'est exceptionnel. Ce qui signifie que tout le travail qui a été fourni par le fondateur, Cheikh Ahmed Bamba, voilà, Cheikh Ahmed Bamba Mbaké, je voudrais le dire donc à tout le public qui ne le sait pas. Mbaké, ça veut dire qu'il est natif de la ville de la Mecque, de Mecca, qui a également un autre mot en arabe qui se dit Bekka. Bekka, pour le préciser, c'est vraiment l'espace sacré de la Mecque. C'est là où on pratique le pèlerinage. C'est ça Bekka. Et le fondateur, donc ce cheikh fondateur, il est de cet espace-là, qui signifie deux choses: qu'il est d'abord d'origine chérifienne, parce que sa descendance, elle remonte jusqu'à celle, elle est liée à celle du prophète sallallahu alayhi wa sallam, mais en plus, il est attaché à l'espace de Bekka. Donc il est, en quelque sorte, il est sacralisé en deux fois. Ça, c'est très important de le dire. Et la deuxième chose qui m'a le plus frappé en venant ici et en étant un témoin oculaire direct, c'est de voir que finalement le travail et l'effort fourni par le cheikh fondateur, il ne l'a pas vu de son vivant. Il ne l'a pas vu de son vivant. Mais nous, qui arrivons un siècle après lui, on assiste à un événement extraordinaire. Et ça, c'est la baraka divine, bien évidemment. C'est la bénédiction divine. Une bénédiction qui nous renvoie à quoi? Qui nous renvoie au verset coranique qu'on retrouve dans la sourate Al-Kahf, la sourate de la caverne, lorsqu'il dit « Wa kana abuhuma salihan ». Tous les exégètes, tous les mufassirun, ils ont dit que Abuhuma, ce n'était pas leur père, mais c'était leur arrière-grand-père. Et on est un petit peu dans ça. On a l'impression que le cheikh, le fondateur de la Mouridia, tout son travail, il n'est arrivé qu'un siècle après. Bien évidemment, on l'a vu depuis une trentaine d'années. Mais dans cette période, qui est une période cruciale pour le monde musulman, parce que le monde musulman, aujourd'hui, il est divisé, il est la proie de beaucoup de tensions, beaucoup de violence. Et cet événement majeur qui a une place importante à l'international, il arrive à cette période cruciale. C'est quand même un message. Pour celui qui sait lire entre les lignes, on a l'impression que cette approche qui est spirituelle et qui est hautement soufie, elle est là pour nous dire, faites attention, revenez vers le soufisme, parce que c'est dans ce chemin-là qu'il y a le salut. Je vous remercie. شكرا لك على هذه الإجابة. ما شاء الله. سنبقى مع الأستاذ الجامعي، الأستاذ الذي جاء إلينا من تونس،
ونطرح عليه السؤال الثاني. حضرة الأستاذ، أنت أستاذ في جامعة الزيتونة، وفي تونس هناك الكثير من الطلبة السنغاليين المريدين الذين ينتمون إلى الطريقة المريدية، وأنت رأيت بنفسك يعني كيف يعني يقومون بنشر الدعوة الخديمية المريدية في تونس. ما رأيك يعني في هذه الدعوة، أو ما رأيك يعني في هذا الانتشار أو في هذا النشر الذي يقوم به هؤلاء المريدين؟ نعم. هؤلاء المريدون. شكرا، لأنه هذا السؤال في علاقة مباشرة بالأجيال كما أشار الدكتور كريم، بتعاقب الأجيال في تحمل أمانة الإصلاح والتجديد في واقع المسلمين. تعلمون أن جامعة الزيتونة خلال عقدين من الزمن استأنفت هذا الدور في استقبال الطلبة من العالم الإسلامي، وتركيزا وتأكيدا على أفريقيا وهي قارتنا ونحن أبناؤها. وهنا مناسبة تكون تحية خاصة للدكتور بروفيسور محمد شقرون الذي أسس المعهد العالي للحضارة الإسلامية في صورته الحالية، وحقق على كتاب مهم جدا. نعم. في تاريخ المريدية. نعم. من الباقي نعم. القديم. وأنا أعتقد أن علاقتنا بالطلبة السنغاليين عامة في جامعة الزيتونة مميزة عن غيرهم بصراحة، لما يتميزون به، لما خصتهم به الطريقة في تربيتهم من هدوء ومن تواضع ومن استعداد للعمل ومن تربية عالية في كل طلبة تقريبا من السنغال. وهي مناسبة أيضا لأدعو الجهات المختصة في دولة السنغال الحبيبة وفي طوبة وفي علاقة بالطريقة المريدية لطلب والتماس مراجعة شروط التسجيل في الجامعة التي تغيرت خلال السنة الماضية، وصار فيه معاليم تسجيل عالية جدا للطلبة، ولذلك تراجع عدد الطلبة السنغاليين. وهذه مناسبة لتوجيه هذا ربما الطلب. أنا بدوري سأتحمل مسؤوليتي في تقديمه للجهات المسؤولة، ولكنكم أنتم أيضا يمكن أن تؤدوا هذا الدور، لأننا لا نرغب في أن يجف هذا النبع من التعامل بيننا، ولا نرغب أن يتوقف أو أن تتوقف الصلة عند ابن أبي زيد القيرواني أو عند أبي الحسن الشاذلي رضي الله عنه أو عند غيره من الأسماء، ليتواصل هذا العمل. أنا أعتقد أن الدور الأكاديمي مهم جدا، والمريدية كاختيار أصابت في هذه المرحلة أن توجه الطلبة للجامعات في العالم للدراسة ولتقديم صورة عن الطالب المريدي وعن الباحث المريدي، لأن هذا يقدم نموذجا وصورة رائعة ربما تختلف عن السائد في أذهان العامة سواء في أوروبا أو في آسيا أو في غيره من البلدان في العالم، على أن تكون صورة المريدية هي صورة الصوفي المنغرس في الأرض والمنشد دائما إلى الحق، إلى الله سبحانه وتعالى. على أي حال نحن سنواصل هذا الدور، وستتقدم عناوين أخرى في رسائل الماجستير والدكتوراه حول الطريقة المريدية، وإن شاء الله يتواصل التعامل بيننا ويزداد وفود الطلبة في السنوات القادمة من المريدية. وأعتقد أن ذلك علامة خير، لأنه يجذر الوعي بالحاجة إلى التصوف كما كان يشير دكتور كريم، على أنها الطريق الأصح والأسلم والأفضل في سياق وفي ضوء التنازع والتجاذبات والارتباكات التي يشهدها العالم في علاقة بالإسلام وداخل بلاد المسلمين. فطوبى لكم بطوبى وطوبى لكم بالمريدية، لأن السنغال تستأنف دورا حضاريا مهما في علاقة بهذا الطريق. ما شاء الله، شكرا لك، شكرا لك جزيلا. حضرة نبقى قليلا مع حضرة الدكتور ونسأله عن الأجواء، يعني كيف وجدت الأجواء في السنغال، وكيف يعني استقبلوك؟ Écoutez, comme je l'ai dit tout à l'heure, c'est la première fois que je viens à Touba. Donc je suis un visiteur et un invité novice. Mais je ne cache pas que j'ai été grandement surpris parce que j'étais très très loin d'imaginer qu'il allait y avoir foule. Parce qu'on me l'a dit, on m'a prévenu, on m'a dit que le jour du Magal, c'est des millions de personnes qui viennent. Mais vous savez, quand vous entendez cette phrase, vous imaginez, foule, on a déjà vu foule. Mais là, c'est quelque chose de juste exceptionnel. Et cette foule,
ça n'est pas une foule de hooligans qui vient pour provoquer le chaos ou qui vient juste parce qu'elle n'a rien à faire. Non, c'est une foule qui est très attachée au mouridisme et c'est une foule qui est très attachée à la spiritualité. Et ça, c'est très très important. Ça veut dire que le fondateur de la Mouridia, mais également, il faut le préciser, il faut le dire, que tous les califes de la Mouridia qui ont pris le relais derrière, parce que c'est une responsabilité énorme que celle des califes, parce que quand vous avez un fondateur qui est de la valeur et de la grandeur de Cheikh Ahmed Bamba, vous avez la responsabilité de continuer son message et de continuer son projet, et donc vous avez une lourde responsabilité sur les épaules parce qu'il faut être à la hauteur. Vous savez, il n'y a pas pire pour un fils que d'avoir un père qui a un grand nom. Quand votre père il a un très grand nom, il est difficile de faire mieux que votre père. Mais alhamdoulilah, et ça je crois que c'est la grandeur de la baraka du calife fondateur, c'est que l'ensemble des califes qui ont suivi derrière, chacun il a fait mieux que le premier. Et ça c'est vraiment de la grande bénédiction. Et on le voit ici, on le voit à Touba, parce que Touba qui a commencé toute petite, un petit peu comme la da'wa du cheikh, aujourd'hui c'est une grande ville, c'est une métropole, et c'est une métropole à laquelle viennent des gens et des invités de tout le monde. Et ça c'est très important. Et ces invités qui viennent depuis l'international, chacun est un témoin qui assiste à ce qui se passe ici et qui devient, quelque part, de façon par ricochet, devient un peu un diplomate. Il devient qui va aller parler de tout ça dans son pays, dans son entourage et dans son espace. Et d'ailleurs, c'est ce que je compte moi-même quand je serai de retour à Paris, parce qu'il y a juste quelques semaines, on a organisé le tout premier festival de la Mouridia à Paris. C'était un très beau festival qui a eu beaucoup de succès. Et le fait d'avoir assisté à ça et d'avoir goûté, parce que le goûter, ce qu'on retrouve dans le vocabulaire du soufisme, et comme on dit également, et donc maintenant, je peux parler de choses que j'ai vues, et je peux être un témoin oculaire, et j'ai rencontré des choses extraordinaires ici, et je peux en parler avec je pense, avec fierté et avec plaisir. ما شاء الله. من خلال هذه الكلمات يعني هل تظن أن المريدية يعني قدمت للعالم صورة حية للتمثيل المثالي للإسلام؟ هل تظن Vous savez, je vais vous dire quelque chose qui peut surprendre un petit peu. L'islam, depuis plusieurs siècles, il n'est que soufi. Il n'y a pas d'autre islam que dans le soufisme. Et la Mouridia aujourd'hui, elle est un exemple vivant, mais un exemple très grand de cet islam soufi qui est magnifique, qui n'est que beauté, qui n'est que humanisme et qui n'est que inclusivité. Et je peux passer peut-être une semaine à parler de tout ça, mais je dirais ceci aux gens qui nous écoutent. Si vous voulez mieux comprendre le mouridisme et mieux comprendre ce que c'est que Touba, venez voir de vos yeux. ما شاء الله. شكرا لك. نبقى مع الدكتور سنطرح عليك السؤال نفسه. يعني ما هي الأجواء؟ يعني كيف وجدت السنغال وكيف استقبلوك؟ طيب، أنا أول مرة بطبيعة الحال في زيارتي للسنغال وفي زيارتي لطوبة، الانطباع الذي يحصل خلال هذه المناسبة العظيمة هو انطباع أولا روحاني، وهذا أهم مثل ما أشار دكتور كريم، لأن أزمة المنتسبين للأديان عامة وخاصة بالنسبة للمسلمين اليوم في ضوء الافتراق وفي ضوء الخلافات والصراعات كذا إلى آخره، نحن بحاجة إلى العود إلى استئناف الصفاء في علاقة بالإسلام، وهذا لا يمكن أن يكون إلا درسا صوفيا. ولذلك أنا أكدت على الدور الأكاديمي، الدور الجامعي في العالم للأكاديميين وللجامعيين الذي يتمم هذه الرسالة، والذي يرقى إلى مستوى مناظرة ومجادلة أصحاب الاتجاهات والأفكار الأخرى، لأن اليوم لا يمكن أن نتصور أو أن ننتظر أن يكون الطريق معبدا بالورد ومعبد بالذهب أمام هذه سنجد من يختلف معنا من داخل الفضاء الإسلامي، لكن أعتقد أن المريدية قوتها في مضامين مؤلفات الشيخ خديم أحمد بامبا،
وأنتم بحاجة إلى ترجمتها، وربما ترجمت منها بعض الكتب إلى الفرنسية وإلى الإنجليزية وإلى الألمانية وإلى الإسبانية، لأن هذه الكتب بالعربية في مضامينها عميقة جدا، ولا يمكن أن تجد لها معارضا في العالم الإسلامي باللغة العربية، لكن في اللغات الأخرى بحاجة إلى الانتشار أكثر. الطريق طويل إن شاء الله باتجاه الخير وباتجاه الحق. كل التوفيق وكل الدعاء الخالص لإخوتي وأهلي في طوبى وللقائمين على هذا الأمر من الخلفاء ومن الشيوخ ومن العلماء ومن لجان التنظيم، على أن يتواصل هذا الجهد الطيب المبارك، ونفع الله بعلمكم وبجهدكم وبخيركم وبطيبتكم كل المسلمين إن شاء الله. إن شاء الله. شكرا لك. مشاهدينا الكرام، لم يتبقى لنا إلا أن نشكر ضيفين كريمين اللذين جاءنا معنا. الدكتور رمضان برهومي جاء إلينا من تونس، والدكتور عبد الكريم جاء إلينا من باريس. شكرا لكما وجزاكم الله كل الخير، ونتأسف كل الأسف على المشاق والصعاب التي ربما واجهتموها في الطريق. طبعا نتمنى أن تكون ذلك في ميزان حسناتكم إن شاء الله. وشكرا. وقبل أن نختم، أود أن أهدي هذا الكتاب الذي أريد أن أهديه إلى فضيلة دكتور كريم. أنا أخذت نسخة طبعا إلى أنا استلمت نسخة دكتور كريم. أنا عندي نسخة من تونس. أنا عندي نسخة استلمتها من تونس دكتور كريم. له نسخة من تونس. أقدم لك هذا الكتاب باسم المريدية وباسم المريدين جميعا، وشكرا لك. ما شاء الله. والكتاب يعني ثمرة من الثمرات التي يعني قام بها الطلبة الباحثون المريدون. وشكرا لكم مشاهدينا الكرام. شكرا. إلى اللقاء إن شاء الله. السلام عليكم. asalaamaaleykum kon mbokk yi ñu ngi leen di ziar bu baax a baax di jégalu bu baax ngir leeral li nga xamante ne rek tënk nañ ko ci langue arabe ak ci langue français. doon def waxtaan boo xamante ne dañ koo amal ak ñaari gan yoo xamante ni dañoo bàyyikoo ci ñaari réew yu bokkul. kenn ki bàyyikoo France, muy gan gu tedd ci ñun, di gan goo xamante ne ganuk almuridiya la, ak geneen gan goo xamante ni mi ngi bàyyikoo Tunusul Xadra, di docteur Ramadan Barhoumi nekk suñu ustaas foofu ci Zeytuna. Abdul Karim, ustaas ak Karim nekk fële ca Paris. ñu seqoon ak ñoom waxtaan, doon leen laaj lu aju ci wàllu niñ gisee ñoom almuridiya ak li nga xamante ne jot nañ ko ci gëstu, ak tam li nga xamante ne noonu lañ gisee Sénégal ak bis bi màggal gi niñ ko gisee, ak tam dawr bi nga xamante ne rôle bi nga xamante ne almuridiya mi ngi koy joué ci jamono jii nii. loolu moo nekkoon waxtaan bi nga xamante ni séq nañ ko ak suñu ñaari ustaas yu tedd yi nii. di leen ñaanal bu baax a baax di leen wax shukran lakuma jazakum allahu kullal xayr. شكرا. جرجف نحتاج إلى تجربة طويلة فيها إن شاء الله. السلام عليكم. بارك الله فيكم والسلام عليكم.